كريم رأي نمتى اللي إنكم تحسبوا حرّي رأي بعلامة نمبر يحجزنا علامة هالليكا حدا تقوم أمه كتنبر كلها نعو نابنا تحجي نحنا كنوصل خلنا نمنتهي لنا مجمرة نفسنا بدحري سدرانا خنحجز كابزلهم من نبابرو كنم ما حيشلهم حكي إزرائيلي أغميتنا هنا أنت زي كوني سقي كاخت توصل تخلنيها سقي كان دحر وصيخا خاني حدا ترجم زي بالهيوت تنبر مادي أنت خد قبر وصيخا سقي كأنا قعد ما حشني قال بوز حساب زمارك أن بيزم مخنياته وصل له خصت عركة كيد خصت محازة كيد عندها تبع خيد مو جنكا ولا حن ترى يقول أو مسكرة الصب نجاراتهم كقبر خلوا أبتزدلي وبوته خوض خلوا أبتزدلي بوته يلن بدي فهم يوم سبعة نسو متعلت مساعات خون ويل زخده بين مسترفة سبزي اسم بد أنت هذا خاطر قبر ما تخيل شنو قباسها شو بقى عندها بقى وزع ميلك هي بقى امبارح خالنا قريب كان ولا حنتي عديت زملس بوزح سبب كم زنجر عدو السنة الساسات بوزعهم قال بنقحت نخن عبخاني يحجزنا بنقحت مالت كم مالتي نقحنا تردينا سلامتاي نقبروا لنا زمت بالدهوتات مصينا كم يجرنا أبو نبتصح تردينا سلازخنا ماتي إذا نجر زبال نجر إلا كابت عابينا ترينا ولا أبو قلعت أبو حواتنا اليوم أبدكنا ندحر هاليومنا إذا قل عزي مجمرة فعوق يزبل أجار يحمره بلك يحموي أنزل له ولا هو ديك بقرو خير له شو تتخذ الكجمر كله ودق أتس أنزل له حاسة أسنا أنا زسم بدنا ورا الغيام بتش إلهم زوركم السوق زلوا بإجريك خير لني كم عبيت حواتو كم صدرون مالتي جاس وين عند تجادلنا نبصحه أبانا خن مسخلنا هاب عبيت خاني نابنت حدا سريحة جنزب أكيبة ناتي تكاكي جبره تمرت تماهيره ناتي زبلو صراحة كهلوانيو ناتي زبلو بروفيشن كهلوانيو إلا نغمت سلازي نقحات زلوو نجر هون لنا مالتي رأي مهلاو تقومو مالتي ناي رأي كند علامة حموش خرينا حموش نجرات خرينا قداميتي إذا قداميتي نتبزيا عبيت اتقندي ناي رأينا عبيت مالت معباينا يترفناني وا إذا حجبت إحنا يزل ناسي عبينا هنا بلك عبينا هنا أباكلات عبينا نخوننا أبتي رأينا عبينا دينا لسي نبل أنا جزاخ سرح دليل اللي خون دحريله ويجزاني مسرح رأي ندحر هاليوني جزاخ سرح قالي مجمرة جن كلاتنا انتي زبر رديتي زلنا معي زحق زنسب يلن انت زحقزني يركو انا اذا عينت تكال مخافتكو اذا عينت تمرتي متمهاركو ابز درجة زنبصحكو زبل أردادا حزنا نمصمو راي قميتنا كنجبر كم نخيل ندحر ازيو تردينا عميق وندحر تردينا زنجرزي انتي كنجبر نخيل اب نفسنا امنت هلونا ماتي خم تقدمنا زرانا خلاصات انتيو نحنا منتنا سد نبحال او وشتنا بزح صقاتات ازيو هفتام زخونه صقا كم زلنا قدمنا رينا نيرنا እዚኦም ሃፍቲ ጸጋ ዘለውና አውሽጥና ክንጥቀመሎም እንድሕር ጀሚርና ንሕና ክንገብር ንኽእል ኢና እንታይ ዳሉ እቲ ሽግር አባና ይዘሎ አይና ሽግር ዘይ ምጥቃም አይክልኒ አይከውኒ አይበጽሕኒ ድግፈኒ የለን እዚኦም ነገራት እንድሕር ያብልና ምልስ ይልናኻኒ ካብ ናይ ዓድና እንድሕር መጺና ብዓዘር ሰናይ ተወሲድና ወላ ሓደ ከይተሓገዙ ኣብዚ ደረጃ ዝበጽሖም ናይ ሚልዮናት ትካላት ولنت خوينهم أب عمد كساب 320 شح جيجي أيوجي
ዝወሃበላ ሪከርድ ኣምፂኡ ካበይ ተስዩ ከባዶ ዘርሰናይ ክገብሮ ዝኻለ ፈጣሪ ፈሊዩ ተረዲኡ ንዕኡ ብሉፅ ነገር ሂብዎ ድዩ ኣይኮነን እሱ ተረዲዎ ህዎ ይጀሚሩ ብልጫታት ርዩ ንዕኡ ብምሕር ምቅላስን ምፅዓርን ኣብዚ በፂሕዎ ዘሎ ደረጃ እዚ በፂሑ ማለት እዩ ንሕና ኸ ሃረር ንብል ኢና ድሌት ኣለና ግን እንተ ዘይደኣ ዘይተበጊስና እንታይ ክንከውን ንኽእል ወላ ሓንቲ ዘርእሰናይ ኣብቲ መጀመርያ ክላ ጎይኻ ኣይጎይኻ ናበይ ክትበፅሕ ኢኻ ዝብሉ መምኽነይታታት ብዙሕ ነይርዎ እዩ ኣብ ኣፍሪቃ ኮንካ ጎይኻ እንታይ ኢኻ እሞ ክትገብር ሓንቲ ትገብር ኒኻ ስቕኢልካ ክፈል ስኻ እኮ ዝሕግዝ ሰብ የብልካን ንዓኻ ናብ ወፃኢ ሃገር ክልእኸካ ዝኽእል ሰብ የብልካን ተባሂሉ ከታርፍዎ ዝኽእሉ ሓሳባትን ምኽንያታትን ነይሮም እዮም ነዚኦም ግን ናይ ውሽጡ ሓይሊ ብምጥቃም በድህዎም ማለት እዩ ኣብዚ ነገር እዚ እንታይ ኣምፅኡ ዕቤት ኣምፅኡ ሽልማት ግድን እዩ እቲ ሽልማት ከም ዘሎ እዩ እሱ ግን ኣብ ነፍሱ ዕቤት ኣምፅኡ ንዘርኢ ሰናይ እተን ገንዘብ እተን ብምሉአን ዘለዋ ኣሕዲግና ሕጂ ክብገስ ከባዶ ይኽእል ዶ ይክእልን ኢልኩም ተሓስቡ እንታይ ኢልኩም ተሓስቡ ዘርኢ ሰናይ ክብገስ ይኽእል እዩ ምክንያቱ ዕቤት ናይ ኣካላቱ ናይ ኣእምሮኡ ናይ ኣሰራርሓ ኣመፃፅኡ ፈሊጥዎ ኣሎ ብምሉእ ነገር እቲ ቀዳማይ ወፂኻ ክንዲ ዝገንዘብ ተዋሂብካ እቲ ገዛ ዝሰርሖ እታ መኪና እቲ ትካላት ንገብሮ ዘለና ሽልማትና እዩ እቲ ናብኡ ዝወስደና ዘሎ እቲ ፕሮሰስ ከኣኒ እቲ ዕቤትና እዩ እንተ ደኣ ንሕና ኣብ ሓደ ሰብ እንድሕር ደኣ ንምርኮስ ኮይንና ግን ክንበፅሖ ንኽእል ኢና ምክንያቱ እቲ ሰብ ናቱ ዝኾነ ረኣኻ ኣለዎ እሱ ስለዚ ምናልባት ክሕግዘካ ክእል እዩ ምናልባት ከፀጋዓካ ክእል እዩ እሱ ኻባና ርሕቕ ኣብ ዝበለሉ ግን ምውዳቕና ይተርፈናን ስለዚ ኣነ ከም ኣነ እስኹም ከም እስኹም ኮይንና ጠጠው እንድሕር ኢልና እሞ ኣብ ነፍስና እቲ ዝዓበየ ነገር ራእይ ከምፃልና ዝኽእል ነገር ዕቤት እዩ ብልጫ ግድን ኢልና ኢና ናይቲ ዝገበርካዮ ብልጫ ኣለካ ሕጂ ንኣብነት ሓደ ኣብነት ክበኩም እየ መብዛሕትኦም ሎቶሪ ዕውታት ሰባት መብዛሕትኦም ሎቶሪ ዕውታት ሰባት ልዕሊ 85 ሚእታዊት ድሕሪ 5-10 ዓመት ኣብታ ዝነበርዋን ትሕቲ ዝነበርዋን እዮም ዝምለሱ ስለምንታይ ኣብ ከባቢና ዘለው ሰባት ከ እስከንሕተት እንታይ ክትሰርሕ ትደሊ እንታይ ክትገብር ትደሊ ኢልካዮ ኣነ ብዙሓት ሰባት የጓንፉን እዮም እንታይ እሞ ንሰርሖ ዳ መሊኡ ነይሩ እሞ እንታይ ክትሰርሕ ትኽእል እንታይ እሞ ገንዘብ የብልካን እዚኣ ኖ እሞ ንምንታይ እቲ ሓሳብሲ ከምዚ ጌርካ ሒዝከዮ ዘይፀንሕ ዝብል እንድሕር ዘረባ ዛሪከ እንታይ እሞ ብዘይ ገንዘብ ስታይ ኢኻ ትገብር ስኻ ሓሳብ ኣለካ ዶ እወ እሞ እንታይ ጌርካ ኣሎ ሕራይ እቲ ሓሳብ ኣቐሚጥካ ገለ ስታይ ገይርልካ እታ ሎቶሪ ንኽልተ ኢኻ ብሓደ እንድሕር መፅያትካ መን እዩ ቀልጢፉ ክዕወትን መን እዩ ቀልጢፉ ክወድቕን ዝኽእል እቲ ሓሳብ ዘለዎ እቲ እንታይ ክሰርሕ ከም ዝኽእል እንታይ ክገብር ከም ዝኽእል ኣብ ኣእምሮ ኣቐሚጡ ዘሎ ነተን ገንዘብ ተጠቂሙ ኣብ ዝብፃሕ ክበፅሕ እዩ እቲ ሓደ ገንዘብ የብለይን እንዳበለ ዘማርር ዘሎ ኣብ ምረስ ዘሎ ኸዓኒ ወላ ሓደ ዝረአየ ነገር የለን እቲ ገንዘብ ድብ ኢሉ ክመፆ እዩ ንሰባት ክሓታትት ክጅምር እዩ እተን ገንዘብ እንዳጠፋ ክኸዱ እዮም ባዶ ክተርፍ እዩ ራእይ እንድሕር ኣቐሚጥካ ግን ብኸመይ ኣብኡ ትበፅሕ እንታይ ትገብር እንታይ የድልየካ እዚኦም ነገራት እዚኦም ንፁር ዝኾነ እንታይ ኢልና ኢና ሓደ ራእይ ኣጉሊሕ እዩ ልክዕ ከምዚ መጉልሒ ከም ማይክሮስኮፕ ወይ ከዓ ከም ክሻፋ እንድሕር ጌርና ወሲድናዮ ራእይና ኣጉሊሑ የርእየና እሞ ንዕኡ ከዓ ከም ንጭብጦ ከዓ ገብረና ማለት እዩ እሺ ካልኣይ ራእይ ኣንፈትና እዩ ዘርእየና ኣቐዲመ ኢለኩም ፀኒሐ ብዙሕ ሰብ ምስ ምኽፋት ናይ ኤርትራን ኢትዮጵያን ኩፍ ኢሉ ዝወፀ ሰብ መዓት እዩ ዘሎ ድሕሪ ንእሽተይ ግዜ ከዓ መዓት ሰብ ከዓ ዝተመልሰ ሰብ ከዓ ኣሎ ድሕሪ ግዜ ከዓኒ ኣብ ዘይድሊ ነገራት ዝወደቐ ሰብ ከዓ መዓት እዩ ዘሎ ምክንያቱ ብይውፅእ ኣሎ
نقبرو نجارات نعدنا التكالات أبز عد النحر مسينا نريو زلنا نجار النحر هاليو مدقة قام زبها له بقى كستو خمس جيرو هافتي مسلا زخونة أبز نجار زبط حسلا زخونة أنا خاخ قبر لني تحدى خما خبلي تحدى خما خبلي مهنياتو نات كاي كوناتن السو زت نوع نجار اللو أنا نحر زيت نعيو أنا نحر نعو خفة زلو نجار نحر زي فليته كم يجري ذات كال دي أنا عايك تعود تنتخل كم يجري أبو خدل صحن تخل نعو زدل تتوارد نتك ألن ندي أما بزحتي يزلو إذا نجاري أنفت قديتا يتحزننا مغنياتو نابي كتكيد دليخا ألخا بخامي كتبتصحيخا ما كتبتصحيخا زبلو رأي زلو وصبيو أبو خقبر زغل هذا خنبب زغل ويكاني تغم زلو فيديو تاتكري زغل ويكاني مس لبا ما ويكان عبيت سباس زبهالو غزي زحل سب بحر كوينو سبزي رأي اللو مغنياتو حدا نجر كابوم كقسم زليلو متحف كتنبب كلها صغيرك كتنبب ايتخليها صغيرك تنبب متحفت اللو ግን ህይወት ለወጥቲ ናይ ዓወት መጽሐፍቲ ናይ ቢዝነስ መጽሐፍቲ እንድሕር ኮይኖም ግን እንታይ ዝገብሩ ኻዮም መገዲ ዘርእዩ ኻዮም ክትሓልፎም ዘለካ ውድቀት እንታይ ይመስል ከመይ ይመስል እንዳበሉ ንዓናት መገዲ ከርእዩና ዝኽእሉ ነገራት ስለ ዝኾኑ ማለት እዩ